صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. يا رسول الله يا رسول الله ديدار جي کولي دري مست آ محبوب تولي دل ديواني چري ديدار لئي دلربا اکڙيون سڪ ۾ اسان جون سدا جيءُ جهوريءَ ۾ جهڄي ۽ پيا جگر جهڙا جهري اڱڻ هن اڱڻ هن عاجز مٿي هيڪر هلي اچ هاشمي حال من جا اوريا تان پوي دلڙي ٺري حال من جا اوريا تان پوي دلڙي ٺري جنت الفردوس ۽ حورون قصرون نه گهران پر مديني جي ٻهاري توکان مون دلبر گهري. يا رسول الله هن سڪايلن کي مديني جي ٽڪيٽ تان باقي عمر ڏيون در تنهنجي جي نوڪري. ماتلي ۾ ماتلي ۾ تولي ناندو ڪرملا عاجز رهي عرض ۽ آهون سڻي دلبر ڪيو ڪا دلبري. صلي الله عليڪ يا رسول الله. منهنجا دوستو، منهنجا عزيز، الله تبارڪ و تعالي جل جلاله جل شانه جا بيحد انعام ۽ احسان، اڻ ڳڻيا ٿورا ان ڪريم رب جا، جنهن مالڪ ڪريم اسان کي هيء قرآني محفل نصيب فرمائي. اڄ هن محفل جي اندر چئن حافظ سڳورن الله جي قرآن جي حفظ جي دستار ٻڌي. رب ذوالجلال شل اسان جي ٻچن کي به اها سعادت نصيب فرمائي. انهي طالب علمن کي لک مبارڪون هجن. انهن جي پيء ماء کي به لک مبارڪون هجن. انهي استاد کي به رب ذوالجلال شل دنيا آخرت ۾ شاد آباد رکي. جنهن محنت، ڪاوش ۽ ڪوشش سان هي گلاب جا گلڙا تيار ڪيا. رب شل انهي گلاب جي گلن کي ڪوسو واء نه لائي. اهو مدرسو شل هميشه وسندڙ ۽ آباد هجي، جتي الله جي قرآن جي تلاوت ۽ تنوار ٿيندي رهي. رب ذوالجلال انهي مدرسي جي خدمت گذار. انهي مدرسي کي جاني ۽ مالي طرح سان انهي مدرسي جي خدمت ڪرڻ وارن جي رزقن روزينن، عزت ۽ مال ۾ رب ذوالجلال شل برڪتون ۽ رحمتون نازل فرمائي. پر اڄ تون به مبارڪ جو حقدار آهين. اي هن محفل ۾ اچڻ وارا، قدم ڀري هن محفل کي سجائڻ وارا، اڄ تنهنجي مٿان به الله جي رحمت وسي آهي. ڇا جي ڪري؟ ڇو جو منهنجي آقا، منهنجي مولا، منهنجي مدني تاجدار يتيمن جي يار فرمايو. سائين فرمائن ٿا، مجتمع قوم في بيت من بيوت الله يتلون ڪتاب الله ويتدارسونه. ڪي ماڻهو قومن ۽ قبيلن وارا، مختلف ذاتين ۽ قومن وارا، ڪنهن خدا جي گهر ۾ گڏجي الله جو قرآن پڙهندا ۽ پڙهائيندا آهن. جنهن مسجد ۾، جنهن مدرسي ۾، جنهن مڪتب ۾ الله جو قرآن پڙهيو ۽ پڙهايو ويندو آ، چئو الصلوة والسلام عليڪ يا رسول الله. الا نزلت عليهم الرحمة منهنجي آقا فرمايو انهي محفل وارن تي، انهي قرآن پڙهڻ وارن تي، انهي قرآن پڙهائڻ وارن تي، انهي قرآن ٻڌڻ وارن تي الله جي رحمت جو نزول ٿيندو آهي. وحفتهم الملائڪة الله جا ملائڪ انهن کي گهيرو ڪري وٺندا آهن، وذڪرهم الله في من عنده الله تعالي پنهنجي ملائڪن وٽ انهن ٻانهن کي ياد ڪندو آ، هي زمين تي ويهي، هي ڌرتي تي ويهي رب جو قرآن پڙهندا پڙهائيندا آهن، هوڏي آسمانن تي الله تعالي جل شانه محفل منعقد ڪندو آ، پنهنجي ملائڪن کي، پنهنجي فرشتن کي گڏ ڪري رب انهن جو ذڪر ڪندو آ، جيڪي ڌرتي تي ويهي قرآن پڙهندا آهن. چئو الله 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 محبت ۽ شوق سان چئو الله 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 اڪبر ڪبيرا رب جي پاڪ قرآن منجهان جيڪي ٻه آيتون هن فقير پڙهيون هن. چئو سبحان الله. انهن آيتن جي اندر اهي اهي پاڪ آيتون هن جيڪي قرآن جي ابتدا آهي. جڏهن قرآن نازل ٿيو آ غار حرا ۾ منهنجو دلبر محمد مديني وارو سائين مڪي جي رونقن کي ڇڏي مڪي جي بازارن کي ڇڏي گهر مبارڪ کي ڇڏي غار حرا جي خلوتن ۾ وڃي الله جو ذڪر ڪندا آهن، الله جي عبادت ڪندا آهن ته جبريل امين سڀ کان پهرين اهي قرآن جون آيتون کڻي نازل ٿيو. هي قرآن جي پهرين وحي آ، هي آسماني پهريون حڪم آ، هي آسماني پهريون حڪم آ. لاڙڪاڻي جا انسانو ذرا توجه ڪيو. آسماني تعليم جي شروع آ، آسماني پيغام، آسماني اعلان پهريون پهريون ڪهڙو نازل ٿيو؟ اقرا. ڇا؟ ڇا؟ اقرا، پڙھ، پڙھ، ڇا پڙھ؟ ڇا پڙھ؟ اقرا، پڙھ. انهي لفظ جي پويون، انهي جي بيڪ گرائونڊ ۾، انهي لفظ جي پس منظر ۾ هڪ. فرمايل آهي. انهي لفظ پاڪ جي پٺئون رب ذوالجلال جو هڪ خاص مقصد هيو. جبريل امين قرآن جي پهرين آيت کڻي آيو، محبوب تون پڙهه، امت کي پهرين چئو ته امتيو پڙهو. ڇا پڙهون؟ هي قرآن نازل ٿي رهيو آ، هي قرآن اچي رهيو آ، انهي قرآن کي پڙهه. هي قرآن جيڪو اچي رهيو آ، هي قرآن جنهن جي اڄ ابتدا ٿي آ، اهو قرآن هڪ ڪتابي شڪل اختيار ڪندو، هڪ پاڪ ڪتاب بڻجندو، جنهن ڪتاب جي تلاوت ڪئي ويندي. پڙهه، پڙهبو انهي شيء کي آ، جيڪا سامهون هجي، لکيل هجي، موجود هجي. دنيا ۾ جيڪي به آسماني صحيفا آيا، ڪنهن به آسماني صحيفي جي ائين تلاوت ڪونه ٿي، جيئن مٺڙي قرآن جي تلاوت ٿيندي آ. هزارين سينن ۾ قرآن سانڍيل آ، ڪروڙين ڪاغذن ۾ قرآن جا ورق سمايل آهن. شرق ۾، غرب ۾، شمال و جنوب ۾، هر جاء تي الله جي قرآن جا چرچا آهن. هر جاء تي رب جو ڪتاب ازلي قديم ڪتاب موجود آ. هاڻي پهريون جيڪو حڪم ملي ٿو اقرا، پڙهه، انهي ۾ راز اهو آ ته هي ڪتاب اچڻ وارو آ. اي محبوب! انهي ڪتاب کي تون به پڙهجانء، پنهنجي امت کي به پڙهڻ جو حڪم ڏجانء. الله اڪبر ڪبيرا دنيا جا ڪتاب پڙهو دنيا جا ڪتاب پڙهو پڙهندي پڙهندي هڪڙو ڏينهن پڙهه ٻه ڏينهن پڙهه چار ڏينهن پڙهه ٿڪجي پوندي دل ڀرجي ويندي دل اچاٽ ٿي ويندي پر سڪ سان قرآن پڙهندو وڃ ساري زندگي پڙهندو رهو سڪ ختم نه ٿيندي آ. قرآن جا انوار ختم نه ٿيندا آهن. قرآن جا اسرار ختم نه ٿيندا آهن. قرآن جو مزو اڻ کٽ آ. قرآن جو لطف بي بيان آ. قرآن سڪ ۾ پڙهندو ويندين خدا جي عزت جو قسم او لاڙڪاڻي وارا هڪڙي آيت کي سڪ سان محبت سان هزار ڀيرا هڪڙي جاء تي پڙهه پر هر ڀيري توکي نت نئون مزو نصيب ٿيندو. پر ڳالهه سڪ جي آ، ڳالهه محبت جي آ. محبت مان پڙهندو وڃ قرآن جي اکر اکر ۾ نت نئون مزو آ، نت نئون لطف ۽ سرور آ. الله الله! جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، رب ڪائنات فرمائيندو، اي قرآن جي پڙهڻ وارا هيڏي اچو. ها؟ اڄ تون عالمن کي، حافظن کي گهٽيا نظر سان ڏسندو هين، اتي تنهنجون اکيون کلنديون، جڏهن ڪروڙين مخلوق حشر جي ميدان ۾ گڏ هوندي، الله تعاليٰ حافظ قرآن کي پنهنجي قريب ڪندو. پوء رب فرمائيندو ته او حافظ سڳورا! جيئن نه قرآن دنيا ۾ پڙهندو هئين، اڄ مون رب کي پڙهي ٻڌاء. هاء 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 دنيا ۾ انسانن کي پڙهي ٻڌائيندي هين، دنيا ۾ مخلوق کي پڙهي ٻڌائيندي هين، اڄ خالق اڪبر کي قرآن پڙهي ٻڌاء. قرآن جي آيت پڙهندو، رب ان جو هڪڙو درجو وڌائيندو، وري ٻي آيت پڙهندو، ٻيو درجو بلند ٿيندس، وري ٽين آيت پڙهندو، ٽيون درجو بلند ٿيندس. قرآن ۾ جيتريون آيتون، اوترا انهي حافظ جا درجا بلند ٿي ويندا. روايت ۾ اچي ٿو ته جنت جا 6666 درجا آهن، هر آيت جي بدلي ۾ هڪ درجو جنت جو آ. حافظ، جو اهي سڀ درجا الله تعاليٰ قرآن جي حافظن کي نصيب ڪندو. ڪنهن کي ڏهه آيتون ياد هن، ان کي ڏهه درجا ملندا. ڪنهن کي 50 آيتون ياد هن، ان کي 50 درجا ملندا. پر واه واه قرآن جا حافظ، جي قرآن تي عمل به ڪندا وڃن، قرآن پڙهندا به وڃن، عمل به ڪندا وڃن ته جنت جي آخري درجي تي رب پهچائي ڇڏيندو. چئو الله الله الله. هتي به حڪم آ اقرا، پر هتي به رب فرمائيندو اقرا. سبحان الله. ها اڙي اڄ پنهنجي ٻچن کي قرآن پڙهاء، قرآن پڙهاء ته تنهنجا به درجا رب بلند ڪري ڇڏيندو. هڪڙو قرآن جو حافظ پنهنجي گهر جي ڀاتين کي ڇڏائي جنت ڏي وٺي ويندو. ها. الله اڪبر ڪبيرا قيامت جي ڏهاڙي ۾ منهنجي آقا فرمايو ته قرآن گهڻو پڙهو جو اهو قرآن پنهنجي پڙهندڙن جي لاء قيامت جي ڏهاڙي ۾ شفاعتي بڻجي ايندو. جڏهن قرآن روز محشر رب ذوالجلال جي بارگاهه لڳندي، قرآن عرض ڪندو، مولاء ڪريم! جن مون کي راتين جو ڏينهن جو پڙهيو هو، مون قرآن جي تلاوت ڪئي هئي، اڄ انهن جي لاء اجر ڪهڙو آ، بدلو ڪهڙو آ؟ رب فرمائيندو، اي قرآن! جن توکي پڙهيو آ، انهن کي گڏائي جنت ڏي وٺي وڃ. اقرأ، پڙهه، باسم ربک، ساڻ نالي پالڻهار پنهنجي. پنهنجي پالڻهار جي نالي سان پڙهه. الذي خلق، جنهن پيدا ڪيو. خلق الانسان من علق، جنهن پيدا ڪيو انسان کي رت جي دڳ منجهان. اقرا، وري رب فرمايو ته وري پڙهه، وربک الاڪرم، تنهنجو رب، تنهنجو رب بي انتها عزتن وارو. الذي علم بالقلم، اهو تنهنجو رب آ، جنهن تنهنجي رب. جنهن تنهنجي رب قلم سان سيکاريو. علم الانسان ما لم يعلم جنهن انسان کي اهو ڪجهه سيکاريو جيڪو نه ڄاڻندو هيو. هن قرآن جون پهريون آيتون قرآن جا ابتدائي لفظ انهي ۾ قرآن جي پڙهڻ جو به ذڪر آ ته انسانن جي ۽ ڪائنات جي تخليق جو به ذڪر آ. پٽ هي ڳالهه قابل توجه آ. ٿورو غور سان منهنجي گفتگو کي ٻڌجاء. اقرا باسم ربک، پڙهه پنهنجي پالڻهار جي نالي سان. الذي خلق، اهو پالڻهار جنهن پيدا ڪيو. خلق الانسان من علق، جنهن انسان کي رت جي دڳ مان پيدا ڪيو، انهي آيتن جي اندر الله تبارڪ و تعالي جل شانه ڪائنات جي تخليق جو ذڪر فرمايو. پر انهي ڪائنات جي تخليق جو ذڪر ڪيئن ڪيو؟ تفسير خازن وارو انهي آيت سڳوري جي هيٺان لکي ٿو پيو ته پهرين الله تعاليٰ پنهنجي ربوبيت، پنهنجي بادشاهيت بيان ڪئي، انهي کان پوء مخلوق، ڪائنات، جي پيدائش جو ذڪر ڪيو، انهي کان پوء ٽئين نمبر تي انسان ذات جي پيدائش جو ذڪر ڪيو. هن آيتن ۾ رب ڪائنات هڪ طرف ڪائنات جي تخليق جو ذڪر ڪيو، مان اهو رب آهيان جنهن پوري جهانن کي پيدا ڪيو. الذي خلق، جنهن پيدا ڪيو، ڇا کي پيدا ڪيو؟ خاتم ٿو لکي ته انهي رب پيدا ڪيو آسمانن کي، زمينن کي، سج چنڊ کي، فلڪ عرش ڪرسيون پيدا ڪرڻ وارو رب آ. پوء اڳتي رب فرمايو ته خلق الانسان من علق، اهو رب جنهن انسان کي رت جي دڳ مان پيدا ڪيو، انسان جي تخليق جدا بيان ڪيائين، ڇو ته انسان سڀني مخلوق ۾ وارو آ، انهي جي ڪري انسان جو ذڪر جدا ڪيائين، ٻي مخلوق جو ذڪر جدا ڪيائين. پر دوستو اتي هڪڙو راز ٻيو آ جو انهي آيتن جي اندر الله تبارڪ و تعالي منهنجي دلبر محمد جي تخليق جو به ذڪر ڪيو. پر ڪهڙي انداز ۾ ڪيائين جو هڪڙي آيت ڪريمه ۾ ڪائنات جي تخليق جو ذڪر آ، ٻي آيت ۾ الله تعالي انسان ذات جي تخليق جو ذڪر ڪيو، پر مٺي محمد جي تخليق جو ذڪر هر چيز کان جدا ۽ سڀني کان اول ڪيو. اقرا باسم ربک، پڙهه پنهنجي پالڻهار جي نالي سان، ربک جو لفظ، ربک تنهنجو پالڻهار، تنهنجو پالڻهار جنهن پيدا ڪيو ڪائنات کي، يعني ڪائنات پوء پيدا ٿي. توجه توجه فرمايو. توجه فرمايو. الذي خلق، جنهن پيدا ڪيو مخلوق کي، ڪنهن پيدا ڪيو؟ ربک، تنهنجو رب، هڪڙو تون ٻيو تنهنجو رب، هڪڙو تون ٻيو تنهنجو رب. اهڙو وقت هيو جو هڪڙو تون هئين ٻيو تنهنجو رب هيو. پوء تنهنجي رب ڇا ڪيو جو الذي خلق جنهن پوري ڪائنات کي پيدا ڪيو، خلق الانسان من علق انسان کي رب ذوالجلال بعد ۾ پيدا ڪيو. الله الله! هتي اچي انگريز سائنسدان، ڊاڪٽر، فلاسافر به انهي ڳالهه ۾ حيرت ۾ هن. اڄ انگريز، اڄ سائنسدان عجب ۾ آ، حيرت ۾ آ ته دنيا ڪيئن پيدا ٿي، آسمان زمينون ته پوء پيدا ٿيا، پر سائنس ٿي چوي ته اڳ ۾ هڪڙو نوري وجود هيو، چمڪندڙ روشن وجود هيو، جنهن وجود منجهان بعد ۾ ڪائنات پيدا ٿي. پٽ سمجهو ٿا ڳالهه کي، سمجهو ٿا منهنجي ڳالهه کي، اڄ جي سائنس ٿي چوي primarily this world was single unit single mass of creation primarily This universe was a single mass of single mass single unity هيء دنيا ابتدا ۾ هڪڙو نقطو هئي، ڪهڙي صورت ۾ جو اهي سائنسدان ٿا چون ته اها دنيا بنڊل آف لائيٽس نور جو مجموعو هيو، نور جو چمڪندڙ ستارو هيو، پهرين زمينون نه هيون، سج نه هيا، آسمان نه هيا، فلڪ عرش ڪرسيون نه هيا، پر ڪائنات جي اندر هڪڙو هڪڙو چمڪندڙ ستارو چمڪيو پئي، انهي منجهان بعد ۾ هي جهان ٺهيو. الله. اري انگريز انگريز جيڪو مصطفيٰ جي نور کي نه مڃڻ وارو آ هن کي خبر ناهي ته مصطفيٰ. قرآن جي پارن ۾ آسمان جي تارن ۾ گڏ رب جي ذڪر سان ذڪر محبوب محمد آ گڏ رب جي ذڪر سان ذڪر محبوب محمد منهنجي دلڙيء جو دلبر. جيڪو جيڪو سمجهي ٿو ته مديني وارو آقا منهنجي دل جو دلبر آ سو محبت سان گڏجي چئي. منهنجي دلڙيء جو دلبر محبوب محمد آ رحمت جو پرين پيڪر محبوب محمد آ رحمت جو پرين پيڪر. اڄ مسجد اقصيٰ ڀي. اها شاهدي پئي ٿي ڏئي. سڀ نبين جو رهبر محبوب محمد، سڀ نبين جو. او سڀ رهبرن جو رهبر محبوب محمد، منهنجي دلڙيء جو دلبر محبوب محمد، منهنجي دلڙيء جو دل. الله هاء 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 هاء. انگريز، هڪڙو انگريز آهي جرمني جو، جنهن ڪتاب لکيو آ ته دنيا جي تاريخ لکي اٿس، جڏان ڪر ڪائنات پيدا ٿي آ، پراڻي تاريخ، جديد ۽ قديم تاريخ گڏي لکي ٿو ته دنيا ۾ 100 ماڻهو اهڙا پيدا ٿيا آهن جن پنهنجا اثر زمين تي گهرا ڇڏيا. 100 ماڻهو اهڙا ٿيا آهن جن پنهنجي تعليم، پنهنجي ڇاپ، پنهنجي محبت، جيڪي ماڻهن جي دلين تي ڇانئجي ويا، جن سان ماڻهن والهانه محبت ڪئي. 100 ماڻهن جي لسٽ انگريز لکي ٿو، پر اهو ڪافر، اهو معاند، اهو دشمن به لکڻ تي مجبور آ ته اگر دنيا ۾ گهرا اثر ڇڏڻ واري ذات آهي ته محمد مصطفيٰ. ڪافر به لکي ٿو ته جيڪڏهن دنيا ۾ اعليٰ اخلاق وارو، سهڻي اخلاق وارو، صورت ۾ سهڻو، سيرت ۾ بي مثال ذات آهي ته مٺي محمد جي. اڙي هو ڪافر ٿي ڪري، هو ڪافر ٿي ڪري منهنجي مصطفيٰ جو شان ڳائي، هي مسلمان سڏائڻ وارو چئي ته نبي مون جهڙو آهي. ها ها ٻڏي مري ڪي نه نه؟ ها ابا، اسان جي ماتلي جي شهر ۾ هڪڙو واهه آ، چينل نالو اٿس، اهو اڀ ڪپر سرون لڳل اٿس، هيڏو ڀوڏو جو نه ڪري ته وري ڪير نڪري به نه سگهي. هتي جي اهڙو واهه نه ٿو ته انهن کي موڪليو هيڏي ٻوڙيان مان پاڻي. انهن کي ٻڏي مرڻ کپي. پر مان ٿو چوان ته چينل جو پاڻي به پاڪ آ، ان کي ڪنهن گٽر جي نالي ۾ ٻوڙجي. ها، اهو گٽر ۾ ٻوڙڻ جهڙو آ. ها، تنهنجو غير حقاني ملا لکي ٿو ته نبي جي جسم اطهر مان جوهون نڪرنديون هيون. اڙي پر هيڏي نهار، هيڏي نهار. هاء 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 هاء. يا ايها المدثر سورت جو شان نزول بيان ڪندي تفسير روح المعاني واري لکيو آ، تفسير بيان القرآن ۾ ديوبندين جي مولوي اشرف علي به لکيو. تفسير روح البيان واري لکيو، تفسير در منصور ۾ امام جلال الدين سيوطي لکيو، پر حتيٰ ڪه ديوبندين جي عالمن به لکيو ته ڪافرن پاڻ ۾ گڏجي ميٽنگ ڪئي. ڪافر پاڻ ۾ گڏ ٿي. ڪير هيا؟ ابو جهل هيو، ابو لهب هيو، وليد بن مغيره هيو، ابو سفيان هيو، عاص بن وائل هيو، اهي وڏا وڏا دشمن، وڏا وڏا محبوب جا ويري سڀ گڏ ٿيا، پاڻ ۾ پيا صلاح ڪن ته يار! حج جا ڏهاڙا ٿا ٿين ته سڄي دنيا جا ماڻهو مڪي ۾ ٿا اچن. پوء اسان کان ٿا پڇن مڪي وارن کان ته هي جيڪو محمد آ صلّي اللّٰه عليه وسلّم اهو ڪيئن آ جنهن جي جنهن نبوت جي دعويٰ ڪئي آ اهو ڪيئن آ؟ پوء هڪڙو ٿو چوي ته هيئن آ، هڪڙو چئي ٿو جادوگر آ، هڪڙو چئي ٿو ساحر آ، هڪڙو چئي ٿو هيئن آ، اسان جي ڳالهه هڪڙي نه ٿي ٿئي، پوء ٻيا ماڻهو چوندا يار توهان پاڻ ڪوڙا آهيو، هو نبي سچو آ. هاڻي هيئن ڪيو جو اڄ گڏجي پاڻ ۾ هڪڙي ڳالهه تي متفق ٿيون ته نبي ڇا آهي، محمد ڪيئن آ، پوء سڀ ڪو ماڻهو هڪڙو ئي جواب ڏي. جيڪو پڇي ته نبي ڪيئن آ، محمد صلي الله عليه وسلم ڪيئن آ، هڪڙو ئي سڀ جواب ڏيو. هاڻي سائين انهي انهي معاملي جي لاء ڪافرن جي ميٽنگ گڏي ٿي. سبحان الله. گڏجي صلاح پيا ڪن. هڪڙي ماڻهو چيو ته ڀلي ڳالهه ٻڌو، منهنجو خيال آ ته انهي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي نالي جيڪو نه پڇي ته انهن کي اسان ائين چئون، ائين چئون ته اهو شاعر آ. ڇا چئون؟ شاعر آ. ته وليد بن مغيره جيڪو وڏي کان وڏو دشمن هو، انهي چيو ته يار ڳالهه ٻڌو، توهان جي محبوب جي نالي شاعر چوندؤ، شاعر مان پاڻ هان، وڏن وڏن شاعرن جو مون ڪلام پڙهيو آ، پر محمد جو ڪلام شاعرن جهڙو ناهي. خدا جو قسم هي شاعر ناهي، مون کي منهنجي بتن جو قسم آ، لات ۽ منات ۽ عزيٰ جو قسم آ ته محمد شاعر ناهي. مان پاڻ شاعر هان، شاعرن جي ڪلام کون مان ڄاڻان ٿو، شاعري جي بحر، عروض، وزن، قافيي، رديف مان مان ڄاڻندو آهيان، محمد شاعر ناهي. اها ڳالهه اسان جي ڪونه هلندي. ٻيو ٻيو ڪو ٻڌايو. ٻئي ماڻهو چيو ته پوء ڀلا هاڻي هيئن ڪيون جو محمد جي باري ۾ صلي الله عليه وسلم چونداسين ته اهو اهو ديوانو مجنون آهي. مجنون. ڪافر چوڻ لڳا ته ائين دشمنن کي پڇڻ وارن کي ائين چونداسين. وليد بن مغيره وري چيو، ڀلا مجنون ڇا کي چوندا آهيو؟ ته هو پيا چون، مجنون سڏبو آهي جيڪو دماغ تان لٿل هجي، ماڻهو جيڪو ڊڄن، چريو هجي، ديوانو هجي. اڙي هو ڪافر وليد بن مغيره رڙ ڪري چوڻ لڳو، خدا جو قسم محمد جهڙو داناء ٻيو آهي ئي ڪونه. اڙي چريا ائين ڪونه ٿيندا آهن، مجنون ائين ڪونه ٿيندا آهن جيئن مٺو محمد آ. اها ڳالهه ڪونه ٺهندي، ٻي ڪا ڳالهه ڪيو. وري وري ڪنهن ٽئين چيو ته پوء هيئن چئون ڀلا ماڻهن کي ته ڪاهن آ، ڪاهن آ. چي وليد چيو ته ڪاهن ڇا کي چوندا آهيو؟ چي ڪاهن سڏيندا آهيون انهي کي جيڪو ڪجهه ڪوڙ ڳالهائي، ڪجهه سچ ڳالهائي، ماڻهن کي الٽيون سڌيون ڳالهيون ٻڌائي، انهي کي ڪاهن سڏيندا آهيون. ته وليد بن مغيره چوڻ لڳو ته اڙي اي مڪي وارؤ، اي قريشو! خدا جو قسم محمد اهو آ جنهن ساري زندگي ڪڏهن ڪوڙ نه ڳالهايو. هاء! هن جهڙو صادق الوعد ڪونهي، هن جهڙو امين ڪونهي، هن جهڙو هن جهڙو سچار ساري هر عرب جي سرزمين ۾ ڪونهي، توهان ڪيئن ٿا هن جي لاء ڪوڙو چئو؟ ڪنهن ڳالهه تي ٺهي نه سگهيا. وليد پنهنجي گهر ويو، ابو جهل پنهنجي گهر ويو، ابو لهب پنهنجي گهر ويو. عيب لاهيون ته ڪهڙو لاهيون؟ اڙي دشمن کي به عيب نظر ڪونه آيو. پوء وليد بن مغيره ويو پنهنجي گهر ته ابو جهل ڦري هن جي گهر آيو. چيائين، وليد ڏي خبر، ڇا محمد تي تو ايمان آندو آهي ڇا؟ تون مسلمان ٿيو آهين ڇا؟ تو اباڻو دين ڇڏي ڏنو آهي ڇا؟ چي نه، مان پنهنجي اباڻي دين تي آهيان. چي پوء تو اڄ ڳالهيون اهڙيون پئي ڪيون جهڙيون مسلمان ڪندا آهن. هاڻي هي ٻئي ڄڻا، هوء هئي کلي ميٽنگ، هي آ نجي ميٽنگ. ٻن دشمنن جي، ڪٽر دشمنن جي نجي ميٽنگ آ. چون ٿا. چون ته ابو جهل ٿو چئي ته وليد ڇا تون مسلمان ٿيو آهين؟ چي نه مسلمان نه ٿيو آهيان پر خدا جي ذات ڄاڻي ٿي ته محمد ۾ ڪو عيب نظر ئي ڪونه ٿو اچي. هاء هاء منهنجي دلڙيء جو دلبر محبوب محمد آ رحمت جو پيري پيڪر. محبوب محمد رحمت جو پيري. قرآن جي پارن ۾ آسمان جي تارن ۾. قرآن جي پارن ۾. آسمان جي تارن ۾. گڏ رب جي ذڪر سان. ذڪر محبوب محمد. الله الله. دشمن ويري پاڻ ۾ صلاحون ٿا ڪن، عيب ٿا ڳولن، پر دشمنن کي به منهنجي محبوب ۾ عيب نظر نٿو اچي. عاشق ته عاشق هيا، ابوبڪر ته ابوبڪر هيو، عمر ته عمر هيو، علي ته حيدر ڪرار هيو، پر هي قول ابو جهل جو وليد بن مغيره جو آ ته محمد جي ذات ۾ عيب آهي ئي ڪونه. هاء هاء حضرت حسان بن ثابت چيو ته خلقت مبرئا من ڪل عيب، منهنجا محبوب تون هر عيب کان پاڪ پيدا ڪيو ويو، تنهنجي ذات ۾ عيب آهي ئي ڪونه. ها اما عائشه صديقه سائڻ فرمايو ته لنا شمس وللآفاق شمس، لاڙڪاڻي وارا ذرا توجه ڪيو، منهنجي محبت جون ڳالهيون ٻڌو، منهنجي محبت جون ڳالهيون ٻڌو، اچو اچو مان توهان کي مديني واري منهنجي پياري پنهل جون ڳالهيون ٻڌايان. هاء هاء هاء. اما عائشه ٿي فرمائي ته لنا شمس وللآفاق شمس، دنيا جي ماڻهن جو سج آ پر مون عائشه جو به سج آ. وفاقت شمسنا شمس السماء، آسمان واري سج کان منهنجو سج زور روشن. فشمس الناس تطلع بعد فجر وتطلع شمسنا بعد العشاء، دنيا جي ماڻهن جو سج فجر جي نماز کان پوء اڀرندو آ، پر مون عائشه جو سج سومهاڻي کان پوء اڀرندو آ، جڏهن منهنجو پنهل منهنجي گهر لڳي ايندو. هاء هاء. اما سائڻ ٿي فرمائي ته هيئن سوئي پئي ٽوپو پئي ڏيان، ٽوپو پئي ڏيان ته منهنجي سوئي ڪري پئي، هٿوراڙيون پئي ڏيان اوندهه ۾ سوئي هٿ نه پئي اچي، اوچتو منهنجو پنهل. اما فرمايو ته محبوب مسڪرايا ته منهنجو اونداهو گهر روشن ٿي. محبوب مٺا تنهنجي مرڪڻ تان مان صدقي اما عائشه صديقه جي سوئي لهڻ تان مان صدقي محبوب مٺا تنهنجي. سوئي لهڻ تان مان صدقي. اڙي جهومي جهومي محبت ۾ چئو اما عائشه صديقه جي سوئي لهڻ تان. الله الله تفسير مظهري وارو ٿو لکي اما اما جيجل حليمه سائڻ ٿي روايت ڪري اها حليمه جنهن منهنجي آقا کي گود ۾ پاليو هو پر آمنه ڇا پاليو؟ حضور آمنه کي پاليو. حضور بي بي حليمه کي پاليو. اما حليمه سائڻ ٿي فرمائي، جڏان ڪر مون پنهنجي سهڻي حبيب کي وٺي پنهنجي گهر آندو، مون کي گهر ۾ ڪڏهن بتي ٻارڻ جي ضرورت به ڪونه پئي آ. ڏيئي ٻارڻ جي. بتي بجلي لائيٽ ٻارڻ جي ضرورت نه پئي آ. جڏهن سج لهي ويندو هو، چنڊ لهي ويندو هو، ماڻهن جا گهر اونداها ٿي ويندا ها، پر مون حليمه جو گهر روشن هوندو هو. اما ڪيئن روشن هيو، ڪهڙي قدرتي تو وٽ بتي هئي. اما سائڻ فرمائي ٿي، منهنجو دلبر محمد ڪريم، انهي جا گل مبارڪ، اهي چوڏهين جي چنڊ کان وڌيڪ ٻرندا هيا. او منهنجي محبوب کي ڏٺو جنهن ڪنواري آ. تڙپندو سوئي سڄڻ لاء عمر ساري آ. منهنجي محبوب کي. ڪوئي آ ڪليم الله، ڪوئي آ خليل الله، ڪوئي آ ڪليم الله، ڪوئي آ خليل الله، ذات سڀني ۾ سهڻي محمد جي ڀلاري آ. تڙپندو سوئي سڄڻ لاء عمر ساري آ. منهنجي محبوب کي سارو هي جهان هلي منهنجي ڪريم صدقي، سارو هي جهان هلي منهنجي حبيب صدقي، منهنجي سرور ڪئي سڀني تي ستاري آ. ستاري ٿي آ يا نه؟ ستاري ٿي آ يا نه؟ اهڙي ستاري ٿي آ جو لکن عيبن جي هوندي وري به رب اسان جا ڍڪ ڍڪي ڇڏيا. ٻاجهه جو ٻڙو نه لاٿئين، نه ته اسان جا گناهه نهار، اسان جون خطائون نهار، اسان جون بي حيايون نهار، وري الله جا قرب ۽ ستارن عيوب نهار. الله اڪبر ڪبيرا هڪڙو ماڻهو آيو چي سائين منهنجي لاء دعا گهرو مون کي معافي وٺي ڏيو. مان چيو ڇا ڪيو اٿئي؟ چي سائين مان سچيء ماء سان زنا ڪري آيو آهيان. ڇا ڇڏيوسين؟ او مسلمان رهائي ڪهڙي ڳالهه اٿئون؟ سڳي نياڻي، نياڻي پنهنجي پيء کان نه بچي سگهي آ. خدا جو قسم دادو ۾ مائي آئي روئي دانهن پنهنجي چئي قبلا مون کي منهنجي مڙس گهر مون ڪڍي ڇڏيو. نوجوان نياڻي گهر ۾ ويٺي هجي ان نياڻي سان پيء پنهنجي زنا ڪئي آ. ڊاڪٽر هجي پيء، ڇوڪري چيو، بابا هي ڇا ٿو ڪرين، ظلم ٿو ڪرين، مان تنهنجي نياڻي آهيان، هي ڇا ٿو ڪرين؟ ته ان کي ڇوڪري نياڻي کي نشي جي سوئي هنئي. نياڻي بيهوش ٿي وئي آ ۽ پيء پنهنجي نياڻي سان به زنا ڪئي. اڙي هي اسان جي مسلماني آ، وياج عام ٿي ويا، شراب عام ٿي ويا، گهر گهر ۾ بي حيائي جي باهه ٿي ڀڙڪي، ڊشن جا اگهاڙا ناٽڪ ٿا هلن پيا، گهر گهر ۾ گمراهي جي وبا ڦهلجي وئي آ، پر ايڏن عيبن هوندي اڄ تائين رب اسان جون صورتون نه مٽايون آهن. پٿرن جا مينهن نه وسايا آهن، جو هوڏي نهار، هوڏي نهار، گنبد خضرا وارو سائين رويون دعائون ٿو گهري، مولا منهنجي امت جي پارت هجي. چئو الله الله الله. روايت ۾ اچي ٿو، جڏهن منهنجي آقا، منهنجو مدني تاجدار هن دنيا تون پردو فرمائن ٿا، گنبد خضرا ۾ آرامي ٿيڻ وڃن ٿا، عاشقن جي ظاهري اکين کان پردو فرمائن ٿا، اهو حيات النبي جڏهن حضرت عزرائيل عليه السلام منهنجي دلبر نبي جي بارگاह اقدس ۾ آيو آ، حضور فرمائن ٿا، او عزرائيل ڪيئن اچڻ ٿيو آ؟ يا رسول الله هي دنيا به تنهنجي هو جهان به تنهنجو. سهڻا رب کي تنهنجي ملاقات جو اشتياق آ، جيئن تنهنجي مرضي هجي. سائين فرمائن ٿا، او عزرائيل ترس مون کي اڃا رب کان ڪا ڳالهه پڇڻي آ. جبريل آيو آ، منهنجي آقا فرمايو، او جبريل، او جبريل اڄ منهنجو. جي در تي عزرائيل مهمان ٿيو آ. او جبريل! منهنجي رب کان هيء ڳالهه ته پڇي آ، مون کان بعد ۾ قيامت تائين ڪو نبي اچڻو ناهي، منهنجي امت کي ڪنهن جي حوالي ٿو ڪرين؟ منهنجي امت کي ڪنهن جي حوالي ٿو ڪرين؟ الله الله! حضرت جبريل رب جي بارگاهه مان پڇي موٽيو، رب ذوالجلال فرمايو، او منهنجا سهڻا نبي! تنهنجي امت نڌڻڪي ڪو نه ڇڏيندس. نبي نه ايندا پر تنهنجي امت جي هر علائقي ۾ هر دور ۾ اهڙا ولي موڪليندس جيڪي بني اسرائيلن جي نبين جهڙو ڪم ڪري ڏيکاريندا. پر منهنجا سهڻا نبي رب ٿو فرمائي ته فرش به تنهنجا عرش به تنهنجا. تنهنجو ڪهڙو ارادو آ؟ تنهنجي مزار پاڪ زمين تي بڻائجي يا عرش معليٰ تي؟ سائين ڪريم اهو جبريل جو اختيار ڏنل مالڪ ڪريم جي اختيار ٻڌي ڪري منهنجي لڄپال نبي، منهنجي قربدار نبي، منهنجي غمخوار نبي، اکين ۾ لڙڪ اچي ويا، روئي فرمائن ٿا، جبريل! آسمانن تي هجڻ کان زمينن ۾ هجڻ ڀلو آهيان، پنهنجي امت ساڻ گڏ رهڻ ٿو چاهيان، من منهنجي وجود پاڪ جو ڀرم رکي منهنجي امت تان آيا عذاب ٽاري ڇڏ. رب فرمايو، وما ڪان الله ليعذبهم وانت فيهم محبوب تنهنجي امت کي ڪيئن عذاب ڪيان جن ۾ دلبر محمد پاڻ رهي او مٺا انهي گنبد خضرا جي ڌڻي جي انهي دعائن جي صدقي انهي اکين جي لڙڪن جي صدقي رب ڪريم سان تون آيل شامتون به ٽاري ٿو ڇڏين. ها ٻه ٽي مهينا اڳ ۾ زلزلو آيو سرحد کون هيڏي هيڏي پاڪستان جي خير شير ٿي ويو پر سرحد جي پار هندستان وارن جو ڇا حال ٿيو؟ او مٺا ڪهڙا به گدلا آهيون، ڪنڙا آهيون، ڪوچڙا آهيون پر مديني واري جي شفقت آهي. حضور جي شفقت ۽ عنايت آهي جو الله جي گرفت کان ۽ ڏمر کان بچيا پيا آهيون ورنه ته اسان جا حال تمام بڇڙا بڻجي ويا. او مٺا اڄ ٻهراڙين ۾ ته وڃي ڏس مسجدن ۾ ڊڀ ڄاوا پيا آهن. مسجدون ويران لڳيون پيون هن، قرآن جارن ۾ پيا آهن، مٽي جا تهه ڄمي ويا آهن، ڪو قرآن کولي پڙهڻ وارو ڪونهي. اڄ محبوب جو دين مسڪين بڻجي ويو، جيئن سهڻي زين العابدين کي يزيدين زنجيرن ۾ قيد ڪيو هو ته مديني ڏي نهاري چوي پيو، هاء جي اڄ منهنجو نانو نبي ڏسي ها. هائو، منهنجي اما خاتون اطهر هتي اچي ها ته منهنجو هي حال ڏسي ضرور ٻاجهه ڪن ها. الله الله! هنن يزيدين سهڻي زين العابدين کي ايذاء پهچايو، امام عالي مقام کي تڪليفون رسايون، پر اڄ جو مسلمان مصطفيٰ جي دين کي قيدي ڪري ڇڏيو. محبوب جي دين جو دشمن بڻجي ويو، الله جي قرآن کي ڇڏي ڏنئي، الله جي دين، الله جي فرضن جي ڀڃڪڙي ڪري ويٺو، او مسلمان ڪجهه خدا جو خوف رک، ها ڪجهه الله جي ذات کان ڊڄ. اڙي اهي، اهي تاج ۽ تخت، اهي ڪرسيون ۽ اهي تنهنجا اقتدار ڪونه هوندئي. او مٺا! تنهنجي هڪڙو ڏهاڙو اهو به اچڻ وارو اٿئي جو هي بدن جا ڪپڙا به لاهي وٺندئي. ها، تنهنجي گهر مان ڪونه لڏي ويا. تنهنجو ابو ويو، تنهنجي جيجل امڙ وئي، تنهنجا مٽ ماروئڙا ويا، ڪاڏي هليا ويا جو روئندڙ ٻچن کي وري ريجهائڻ جي مهلت به ڪونه ملي. گناهه ڪري ويٺو آهين ته اڄ وقت اٿئي حبيبن جي ميڙ وٺي دعا گهر، معافي طلب ٿي، بخشش گهر، خدا جو قسم منهنجو سهڻو حيات النبي ها. بلخ جي شهر ۾ چور ماڻهو آ، چوريون ڪندو آ، چوريون کائي، چوريون پيئي. منهنجا دوستو! هڪڙي ڏهاڙي تي انهي شخص کي دل ۾ خوف خدا جو پيدا ٿيو آ. دل ۾ سوچڻ لڳو، يار نيٺ رب جي اڳيان پيش ٿيندس، هيڏي زندگي گناهن ۾ وڃائي اٿم، ڇو نه توبه تائب ٿيان، ڇو نه پنهنجي الله جي در تي معافي وٺان، ڇو نه مديني واري آقا کي سڏڙا ڪيان، من منهنجي گناهن جي معافي ملي وڃي. هي دل جو دل ۾ پشيمان ٿي سڏ ٿو ڪري، عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله ڪري سودو ڪسي ڪچ جو نهايم يا رسول الله. او وئي جواني ۽ پيري ته به لڄ ڪانه ڪا پئي واري وک کي اڃا اڳتي وڌايم يا رسول الله. هي پشيمان ٿيو آ، اکين ۾ لڙڪ آيا اٿئي، حبيبن کي سڏڙا ڪيا اٿئي، دل ۾ خيال ٿيس ته هاڻي مديني وڃان. ڪاڏي وڃان، ڪاڏي وڃان؟ ولو انهم اذ ظلموا انفسهم جاءوڪ، اي منهنجا محبوب انهن کي چئو، جيڪڏهن پنهنجي جانين سان ظلم ڪري ويٺا آهيو ته جاءوڪ، محبوب تنهنجي در تي هلي اچن. ڪاڏي اچن؟ مديني اچن. ڪاڏي اچن؟ بٽتي هي شفاعت ڪي خيرات مديني ۾، بٽتي هي شفاعت. سرڪار محمد ڪي هي ذات مديني ۾. ڪجهه ڏيم سوغات مديني ۾. چئو الله استغفر الله الله استغفر الله دائم استغفر الله. چئو چئو الله استغفر الله. هي مديني شريف ڏي هليو آ. پنڌڙو ڪندي هڪڙي جاء تي رات پئجي ويس. صبح جو سويل هليو آ، پر هن عاشق جي منزل مديني. منزل ڪهڙي؟ شل تنهنجي منهنجي منزل به آمين. هاء هاء هاء. هيئن سج پيو اڀري ۽ انڌيري هجي ته هيئن رستو ڏيون پيو وڃي ته هڪڙي ڪکائين جهوپڙي مون سڏ ٿيو، ابا حضرت ڪردي ٿورو بيهجي. هن هيڏو هوڏو لوڻو ورائي ڏٺو ته هڪ مائي ڪنهن کي ٿي سڏي. مائي ٻڍڙي سڏي پيو، ابا حضرت ڪردي بيهجي. هن چيو ته ڪو ٻيو ڪو هوندو، مان ته چور ماڻهو، حضرت ڪردي مان ڪٿي. اڳتي هليو، مائي وري هڪل، ابا بيهجي ٿو، ابا حضرت ڪردي، او بزرگ ڪردي بيهجي. هن چيو اما حضرت ڪردي مان ناهي، مان چور ڪردي آهيان. مان چور ڪردي آهيان. چيو ابا ڪردي ته آهين؟ چيو ها آهيان ڪردي. چيائين بيهه، بيهه ڪردي، توکي نياپو ڏيڻو آ. اما ڪنهن جو نياپو ڏيندينء؟ چي ابا نياپو ڏينديسانء مديني واري مير جو. اما ڪيئن محبوب جو نياپو ڏيندينء؟ مائي ٿي چوي ابا منهنجو ٻچو وفات ڪري ويو، انهي جي لاء ڪپڙو جورو ٺهرايم ته خيرات ۾ پنهنجي ٻچي جي ايصال ثواب جي لاء هي ڪپڙن جو جورو خيرات ٿي ڪيان. ڪلهه ٺهرائي رکيم، رات سوچيم پئي ته ڪنهن کي ڏيان، ڪنهن کي ڏيان، اها خيرات ڪٿي ڪيان. رات جو ستي آهيان ته خواب ۾ حسينڻ جي ناني جو ديدار ٿي ويو. حبيبن جي زيارت نصيب ٿي آ. سائين فرمائن پيا مان اهو ڪپڙن جو جوڙو رک. صبح جو سويل هڪڙو ماڻهو هتون لنگهندئي، اهو ڪپڙن جو جوڙو انهي کي ڏجانء، چئجانئس اهي چوراڻا ڪپڙا لاهه، هي پاڪ ڪپڙا پائي پوء منهنجي مديني پاڪ ڏي هلي آ. منهنجا سلام چئجانئس، او ٻڍڙي، چئجانئس جيڏي مهل تو توبه ڪئي، جيڏي مهل تو سڏڙا ڪيا، تنهنجا سڏ اسان ٻڌاسين، توکي گناهن جي معافي ملي وئي. او اما، اهي ڪپڙا ڏجانئس ته پائي، پوء منهنجي مديني پاڪ ڏي هليو آ. مدينو مدينو ڏسان شل مدينو مدينو ڏسڻ ساڻ منهنجو ٺري ساهه سينو مدينو مدينو ڏسان شل مدينو ڏسڻ ساڻ منهنجو مديني جا والي ٿيو سڏ ۾ ساڻي پياريو ۾ جلدي مديني جو پاڻي مديني جو پاڻي سڏي سوز سڪ مان هي عاجز غمگينو ڏسڻ ساڻ منهنجو ٺري ساهه سينو. ها او مٺا او مٺا منهنجو سهڻو حيات النبي آ. ۽ اسان سنين جو اهو عقيدو آ ته اسان جو حبيب حاضر به آهي. ڳالهايو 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 جي حاضر ناظر ڪهڙا ڪهڙا مڃندا آهيو؟ مديني وارو سائين ها اسان جي هن احوال کي حضور ڏسن ٿا، ڄاڻن ٿا، اهو عقيدو آ، اهو ايمان آ. ها ڀلا جيڏي مهل نه تون اهي برائي جا ڪم ٿو ڪرين ۽ محبوب ڏسن ته ڇا سوچيندا؟ او مسلمان! جيڏي مهل تون وڃي غريبن جي لوڙهي جا ڍنگر ٿو لتاڙين، تون وڃي ظلمن جا ڪم ٿو ڪرين، تون مسڪينن جون لڄن ۾ وڃي ٿو هٿ وجهين، ٻڌا ٻڌا مديني وارو ڇا سوچيندو؟ ها حيف هجي مسلمان تنهنجي حال جي مٿان، ان پنهل کي راضي ته نه ڪيئي، پر رات ڏينهن ڪم اهڙا ڪندو وتين جو محبوب کي ڏکائيندو وتين. ها او ادا او ادا پنهنجي گناهن تي توبه ڪر، پشيمان ٿي معافي وٺ، هيڏو توبه ڪندين هوڏو معافي جي خيرات ملي ويندي. ها پر معافي به اهڙي وٺ جو وري گناهن جي ويجهو چئو الله الله الله. او ڪيئن وساري ويهان. ٿي ويندو. محبوب ها خدا جو قسم لاڙڪاڻي جي عاشقن کان هڪ پل به ها ڪو صبح اهڙو نه ٿو گذري، ڪا شام اهڙي نه ٿي گذري، ڪا رات ڪو ڏينهن اهڙو نه ٿو گذري جتي عاشق حبيب کي نه ساريندا. هائو ڪنه نه؟ هائو ڪنه نه؟ اڙي جي اهو محبوب وسري وڃي ته پوء شل موت اچي وڃي پوء اهو جيئڻ ڪهڙو؟ ڪيئن وساري ويها مير مديني وارو. دائم دل ۾ آهي ياد پيغمبر پيارو. الا ڪيئن وساري ويها مير مديني او عاجز کي خادم ڪر سهڻا نيئي پنهنجي در الا هن جماعت کي خادم ڪر دلبر نيئي پنهنجي در ڏاڙهيء ساڻ هر هر صحن ٻهاريان سارو الا ڪيئن وساري ويا. مير مديني وارو ان سان جي بلال کي مديني وارو ياد هيو. بلال کي منهنجو آقا ياد هيو، جڏهن منهنجي سهڻي ظاهري دنيا تان پردو فرمايو آ ته بلال مديني ۾ منبر نبوي خالي ڏسندو آ ته نيڻ سڪندا ناهن. بلال مدينو ڇڏي شام جي ملڪ ۾ حلب جي شهر ۾ وڃي رهيو آ. ڇهه مهينا مس گذرين ٿا ته رات جو خواب ۾ حبيبن جي زيارت نصيب ٿي آ. سائين فرمائن ٿا، ما هذه الجفوة يا بلال، او بلال هي ڪهڙي جدائي ڪيئي؟ او بلال! ڪيئن منهنجو مدينو ڇڏي ويو آن؟ او بلال! ڇا منهنجي ڏسڻ جي لاء دل نه ٿي تانگهي؟ جيڏي مهل حبيبن جو اهو آواز ٻڌو آ، بلال اڌ رات جو دانهن ڪري اٿيو. اڄ به آڌيء رات جو مون کي سهڻو سرور ياد ٿيو. ننڊ نيڻن جي ڦٽي مون کي اوت هر هر ياد ٿيو. عشق ٻارڻ ٻاريا مون ته ماڳ مديني جا ساريا. گهوڙا هتي ڪيئن گهاريان، مون کي گهوٽ گوهر ياد پيو. چئو الله الله. بلال هتي روئندو آ، اويس قرني هتي هنجون واريندو آ. هو هوڏي او عاشقو او لاڙڪاڻي وارو ذرا تصور ۾ نگاهه ڪيو هي مڪي جو شهر آ هي مڪي جي اندر اڄ ڦاهي جو تختو لڙڪايو ويو آ رسي لڙڪائي وئي آ هي ڪير آ حضرت زيد عاشق رسول. او زيد! او زيد! محمد جو دين ڇڏي ڏي، نه ته هن ڦاهي تي لڙڪائينداسون. او زيد! محمد جو دين ڇڏي ڏي. حضرت زيد ٿو فرمائي، او ظالمؤ! سر ڪٽجي سگهي ٿو، مصطفيٰ جو در ڪونه ڇڏيندس. او زيد! توکي تيار ٿي ڦاهي تي ٿا. چئي ٿو، هائو، آخري تمنا هي آ، ڇڏيو ته ٻه رڪعتون نفل شڪراني جو پڙهان، جو اڄ حبيبن جي غلامي ۾ منهنجو سر فدا ٿي رهيو. ڦاهي تي چاڙهن ٿا ته زيد جون اکڙيون مديني ڏي. زيد مديني ڏي نهاري ٿو، اکين ۾ لڙڪ اچي وڃن ٿا، چئي ٿو، او هوا! منهنجي مديني واري سائين کي منهنجا سلام چئجانء، چئجي اڄ زيد تنهنجي دين تان جان قربان ڪري ڇڏي. باد صبا وڃ مديني the شانون ميڏا ڏيوي اي پيغام جيندي وسدي جھوک اجڙ گئی اي ڏتا اس مسڪين سلام. الله اڪبر. عاشق پنهنجون جانيون فدا ڪري ويا پر حبيبن جو در نه ڇڏيائين. ها اي لاڙڪاڻي وارا عاشق اڄ جيڪڏهن توکي محبوب جي نالي تان هڪڙو عرض ڪيائين قبول ڪندين؟ ها جي پيسا ڪونه وٺندوسانء. چندو ڪونه وٺندوسانء، ووٽ به ڪونه وٺندوسانء. اسان کي نه ووٽ کپي نه نوٽ کپي، مديني وارو گهوٽ کپي. هائو هائو جي چئو الله الله الله. هاء هاء او مٺا جي محبوب جي نالي تي مديني واري آقا جي نالي تي توکون هڪڙو سوال ڪيان قبول ڪندين؟ جي ڪهڙا ڪهڙا قبول ڪندؤ؟ ها منهنجو منهنجو ڪو واسطو ڪونهي محبوب جي نالي. حضور جي نالي آهي ڪو قبول نه وارو؟ جي ها محبوب جي نالي عرض اهو اٿئي ته محبوب جي گستاخن سان گڏ نه ويهندو ڪر. قبول آ؟ قبول آ؟ هٿ مٿي کڻ. ها ها نه انهن کي چندو ڏيندو ڪر. الله يا رسول الله. ها او مٺا منهنجي نالي جو نعرو نه هڻو مون کي اها ڳالهه پسند ناهي. او منهنجا پرين پيارا جيڪي محبوب جي شان جا گستاخ آهن انهن سان ويهڻ ڇڏ. انهن سان ياري ٽوڙ، انهن جي محفل ٻڌڻ ڇڏ، انهن جون ڪيسٽون جيڪي رکيون ويٺو آهين نه گهر ۾ انهن کي ڀڃ، ڀڃندي، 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 ها ائين نه ته هاڻي ٻئي کي ڏئي ڇڏيان، ها متان ٻيو ڪو گمراهه ٿي وڃي. قبول آ، قبول آ، ها. پر جيڪڏهن توکي ياري رکڻي آ ته محبوب جي عاشقن سان ياري رک. ها ياري رکڻي آ ته منهنجي سهڻي مرشد رحمت پور واري سائين سان ياري رک. ها سهڻي رحمت پوري گهوٽ سان ياري رک جنهن هند سنڌ کي رنگ دين جو لائي ڇڏيو. ها. جي ياري رکڻي آ ته منهنجي سهڻي قمبر واري سائين سان ياري رک. ها جنهن جي نوراني چهري کي ڏسڻ سان وسريو رب ياد اچي ويندو آ. ها جنهن جي محبت وارا جڏهن قمبر شريف جي آستاني تي پهچندا آهن. ها هائو هائو ها. الله وارن جي آستاني اڙي انهن جون صورتون ته نوراني پر انهن جي آستاني جي مٽي به رحمت ۽ برڪت واري هوندي آهي. او مٺا وڃ الله وارن جي صحبت ۾ ويهه ته ڪجل قلب روشن ٿئي. بابا بابا. مان قرآن کي پرين پيارا ياري رکي ياري رکي ته الله وارن سان ياري رکو. اڙي ٻڌو ٻڌو مان جو هتي آيس ته هڪڙي هڪڙي مون ڳالهه ٻڌي خدا جو قسم منهنجي پيرن جي هيٺون زمين نڪري وئي. ڳالهه ڪونه ٻڌائيندس، پهرين چئو ته ڪوڙن تي الله جي لعنت، پهرين چئو ته ڪوڙن تي الله جي، جيڪي غلط خبرون ٿا هلائن انهن تي الله جي. مان جو پهتس هتي توهان جي لاڙڪاڻي ۾ ته ڪنهن ماڻهو چيو ته توهان، مون کي چيائين ته توهان دادوء ۾ سائين حسين شاهه جي خلاف تقرير ڪئي. اڙي مون چيو خدا جا ٻانها اسين مون وٽ اها زبان ڪهڙي جو مان نبي جي ٻچڙي جي خلاف ڳالهائيندس. مون ميهڙ ۾ به چيو هو، اڄ لاڙڪاڻي ۾ به، هن ذوالفقار باغ ۾ به آئون اهو اعلان ٿو ڪيان ته سيد حسين شاهه جي قدمن جي جتي مان پنهنجي سر جو تاج ٿو سمجهان. هي ڪهڙي هي ڪهڙي ڳالهه آ؟ هي ڪهڙا شيطان ماڻهو آهن جيڪي غلط پروپگنڊا ٿا ڪن؟ هي ڪهڙا گستاخ ماڻهو آهن؟ ٻڌو، انهن ماڻهن جون ڳچيون جهليو، انهن انهن فسادين ماڻهن جون ڳچيون پڪڙيو، جيڪي فساد ڦهلائن ٿا، جيڪي جيڪي درگاهن ۾ گادين ۾ نفاق وجهن ٿا، بزرگن کي هڪ ٻئي کان پري ڪرڻ جي ڪوشش ڪن ٿا. اهي ڪڏهن به ڪڏهن به اهل سنت جا سڄڻ ناهن، خير خواهه ناهن، خدا شل انهن گستاخن کي هدايت نصيب ڪري. مان ٿو چوان ته اهي به وهابين جا ايجنٽ اٿو، جيڪي رحمت پور شريف جي گلا ڪن، ڪو الله آباد شريف جي گلا ڪري، ڪو درگاهه مشوري شريف جي گلا ڪري، ڪو درگاهه قمبر شريف جي گلا ڪري، هي هي جيڪي هن سي سني نه اٿو، اهي سنيت جي روپ ۾ شيطان آهن، جيڪي اهل سنت ۾ نفاق ٿا وجهن. انهن انهن دشمنن کي سڃاڻو، انهن کي سڃاڻو، اهي ڪهڙا گستاخ آهن، اهي ڪهڙا خدا وارن جي دلين تي بوجهه وجهڻ وارا آهن. او سني اسان سڀ هڪ آهيون، چئو اسان سڀ، اسان سڀني جي منزل هڪ آ، اسان سڀني جي منزل، اسان جي منزل مدينو. ڪهڙي منزل آ، ڪهڙي منزل آ، مدينو اسان جي منزل آ. پوء ڪو ڪهڙي رستي سان ويندو آ، ڪو ڪهڙي رستي سان ويندو آ. ڪو لا اله الا الله چوندو آ، ڪو الله الله چوندو آ، ڪو الصلوة والسلام عليک يا رسول الله چوندو آ، ها ها ڪو هو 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 جو ذڪر ڪندو آ، ڪو چوندو آ الله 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 جو ذڪر ڪندو آ. هاء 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 هاء. منزل سڀني جي هڪڙي آ، منزل سڀني جي هڪڙي آ. دوستو انهي اسان جي باهمي انتشار، باهمي پاڻ ۾ جيڪي رنجشون آهن، انهن اسان سنين کي ڏاڍو نقصان پهچايو آ. جيڪي ڪلهه اٿيا ها، سي الائي ڪٿي پهچي ويا آهن. اسان ڏينهون ڏينهن پوئتي ٿيندا وڃون، بس اها ڳالهه آهي. اها ڳالهه رب شل هدايت نصيب ڪري. اي سنيو! توهان کي مان دردمندانه اپيل ٿو ڪيان ته پاڻ ۾ محبت رکو. پاڻ ۾، پاڻ ۾، ها، ڪو قادري آ، ڪو چشتي آ، ڪو سهروردي آ، ڪو نقشبندي آ، ڪو رافعي آ، ڪو شاذلي آ، منزل سڀني جي. چؤ الله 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 خدا وارن جي محفل ۾. ويهي ڏس يار هڪ واري، قسم رب جو ڇڏي ويندئي گناهن واري بيماري. ها الله اڪبر ڪبير. خدا وارن جي محفل ۾ ويهي ڏس يار هڪ واري، قسم رب جو ڇڏي ويندئي گناهن واري بيماري، قسم رب جو ڇڏي ويندئي گناهن واري. ڪچل مون قلب هو ڪارو، گناهن ۾ ڀريل سارو، مليو مرشد ڪامل پيارو، چئين دلڙي آ اوچاري. هاء هاء. مليو مرشد ڪامل پيارو، چئين دلڙي آ اوجاري، قسم رب جو ڇڏي ويندئي گناهن واري بيماري. الله استغفر الله. الله اڪبر ڪبيرا الله اڪبر ڪبيرا. حضرت منهنجا مرشد گرامي، منهنجا والد گرامي، ماتلي شريف وارا سهڻا حضرت محبوب الٰهي، سڀ رب سندن مزار تي ڪروڙ رحمتون وسائي. سائين جن خليفا هيا حضور غوث الزمان پير مٺا سائين جا ۽ پير ڀائي هيا قبلا سائين قمبر واري بادشاهه. منهنجون قبلا سائين جن سان ڪافي ڀيرا ڪچهريون ملاقاتون ٿيون. حضرت قبلا سائين بادشاهن قمبر وارن مون کي فرمايو ته توهان جي والد جي ۽ منهنجي گهاٽي ياري هوندي. پاڻ فرمايو جيڪو مون کي اجازت نامو، خلافت نامو، لکيل آهي پير مٺا سائين جن جو، صحيح پير مٺا سائين جي آ، باقي جيڪو اجازت نامو لکيل آ سو توهان جي والد صاحب جي هٿن جو لکيل آ. سبحان الله الله اڪبر ڪبيرا. اري انهي دربار سان اهو اسان جو اڄڪلهه جو محبت جو رشتو ناهي پر وڏن کان راهو رسم محبت جي هلندڙ آهي. ها انشاء الله جيڪي مخالف مخالفتون ڪندا قدرت انهن کي نيست و نابود ڪري ڇڏيندي ۽ الله وارن جو فيض ڏينهون ڏينهن قيامت تائين قائم ۽ دائم هوندو. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري. ڇو ته هي فيض سڀ رحمت پور واري سائين سهڻي پير مٺي پير مٺا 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 وو پير مٺا پير مٺا پير مٺا پير مٺا پير مٺو پير مٺو مصريء ماکيء کان ته مٺو. پير مٺو پير مٺو مصريء ماکيء کان ته مٺو. دل سچيء سان جنهن به ڏٺو. دل سچيء سان جنهن به ڏٺو. تنهن جا ٿي ويا چتا وو پير مٺا پير مٺا پير مٺا پير مٺا پير مٺا پير مٺا. پير مٺا پير مٺا. الله اڪبر سبحان الله. هاء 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 ڳالهه پئي هلي اقرا بسم ربک. ياد آيا وسري وئي. ها ياد آيا وسري وئي. ٿڪجي پيا آهيو. جي جي جيڪي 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 ٿڪجي پيا آهيو هٿڙو مٿي کڻو. جي. ڀلا فجر تائين جيڪو ويهندو سو هٿ مٿي کڻي. سبحان الله. رب توهان جي سڪ سلامت رکندو. محبت قائم ۽ دائم رکندي. انشاء الله اها اسان جي محبت رهي ته هي ميلا ۽ محفلون ٿينديون رهنديون ٿينديون رهنديون ۽ انشاء الله ايندڙ مهينو جيڪو اچي ٿو ڪهڙو مهينو؟ اڙي وري ته ڳالهاء نه، وري ته چئو نه، منهنجي آقا جي آمد جو مهينو، محبوب جي ميلاد پاڪ جو مهينو، عاشقن جي عيد جو مهينو اچي ٿو. پوء عيد ۾ هڪ ٻئي سان گڏجاڻيون ٿينديون هيون، ٿينديون هيون. هائو نه؟ پوء تنهنجي اسان جي به گڏجاڻي ٿئي يا نه ٿئي؟ ٿئي يا نه ٿئي؟ ڪهڙا جوڳا ٿئي؟ توهان به ان ۾ شريڪ ٿيندؤ نه؟ الله سائين لک رحمتون ڪري سائين نالي مٺي تي. الله سائين هن جي عزت، دين، مال ۾ برڪتون وجهي، اهو سبب آهي ۽ ميان اعجاز علي صاحب توهان جي اسان جي ملاقات جو انشاء الله ربيع الاول جي ويهين تاريخ تي توهان جي اسان جي وري ملاقات ٿيندي. سڀاڻي حافظ سردار علي وٽ سامتيا روڊ تي انشاء الله وري ويهين تاريخ تي. پوء انهي سڪ ۾ هونداسين ته من مديني واري جو ديدار نصيب من آقا جو جنهن ڏينهن ديدار نصيب ٿئي اهو ڏهاڙو اسان جي لاء عيد اهو ڏهاڙو اسان جي لاء اسان جي بخشل چانڊيي چيو سائين اهو عيد واري ته ڪافي ٻڌايو ملاقات حبيب ساڏي عيد ملاقات حبيب ساڏي عيد گئي ساڏا حج اڪبري تيري ديد گئي تيرا اچا ہے ناواں تے نہ کوئی پرچھاواں تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی ساڈا حج اکبری تیری دید ہو گئی ساڈا حج اکبری تیری دید ہو گئی تیری صورت جو تکی محبت ہو گئی پکی جنت واسطے پکی اے رسید ہو گئی۔ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علامہ سائين دلبر سائين. رب ڪندو ته اها ملاقات وري توهان جي اسان جي مديني ۾ به ٿيندي. رب ڪندو گڏجي هلي رمضان جا روزا. اڙي ٻڌو ٽپڙ ته هلون مديني. ٻڌو ٽپڙ ته هلون مديني. خدا جو قسم هڪڙو عاشق مليو چيسين گهر ۾ ڪجهه به نه هجي کاڌي ۾ به هلاڪ پر حبيبن کي سڏڙا ڪيم سهڻا جي مان غريب آهيان پر تو وٽ ڀلا ڪهڙي ڪمي آهي. چيسين اهو ٽيم ٿيو، عاشق وڃن پيا مديني، مون به لڙڪ تي وهيا، هڪڙي ماڻهوء جي ٻانهن ۾ هٿ وڌو، ابا ڇو ٿو روئين؟ ابا ڇو ٿو روئين؟ منهنجو مدينو ياد ٿيو آ، حبيبن جو پار ياد ٿيو آ، تڏهن روئان ٿو، غربت آ، مسڪيني آ، پنهنجي حال تي روئان ٿو، چي ادا تيار ٿي ٽڪيٽ مان ٿو ڏيان. رب ڪندو ته اسان جي به واڳ مديني ڏي ورندي. چئو الله الله. تنهنجي مديني ۾ اڄ تنهنجي مديني ۾ سڄڻ. سڪيا سدائين ساهه ۾. ڪونه وڻي ڳالهه ڪونه وڻي ڳالهه ڪونه وڻي ڳالهه. سڪيا سدائين ساهه ۾. اسان کي سڄو عمران. رمضان واري ماهه ۾، رمضان واري ماهه، رمضان واري ماهه ۾، اوهان ڏي اچون روزا رکڻ، ڪر قربداري جا، ڪر قربداري. تو تي صلاتون لک سلام ربيع جا ڄامن جا ڄام تو تي صلاتون لک سلام ربيع جا ڄامن جا ڄام سهڻا آهيون تنهنجي سام سهڻا آهيون تنهنجي سام ٿيندو مديني ۾ ملڻ ڪر قرب داري ڪا سڄڻ ڪر قرب داري ڪا سڄڻ ڪر قرب اڄ عاشقن جو ڪلو ڏيڍ رت وڌي ويو آهي دليون ٺري پيون دليون هاء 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 عاشقن جون دليون ڪر قرب داري ڪا سڄڻ تنهنجي مديني ۾ سڄڻ ٿيندو ڪڏهن اسان جو اچڻ ڪر قرب داري ڪا سڄڻ ڪر قرب داري ڪا ڪيا سدائين سامي اسان کي سڄو ان راهه ۾ رمضان واري ماهه رمضان واري ماهه ۾ تو ڏي اچون روزا رکڻ رمضان واري ماهه ۾ رمضان واري ماهه ۾. اقرا بسم پڙهه ساڻ نالي پالڻهار پنهنجي. تفسير، تفسير بغوي لکيو آ ته اها با زائد آ ۽ معنيٰ ٿيندي ته پڙهه الله جي نالي کي. محبوب پڙهه. هاء هاء قربان غفاري گهوٽ تنهنجي تعليم تان قربان جيڪو پهرين ايندو هو ان کي قلب تي آڱر رکي چوندا ٻچا ڪهو الله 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 اقرا باسم ربک پهريون پهريون آسماني حڪم هي آ ته محبوب پنهنجي رب جي نالي سان شروع ڪر. ها اٿي ته به الله جي نالي سان، ويهي ته يار جي نالي سان، سمهي ته رب جو اسم ياد هجي، رات هجي ڏينهن هجي، صبح هجي شام هجي، هٿ ڪار سان دل يار سان. ها ربک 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 تنهنجو تنهنجو رب هي رب ڪم نه چيائين توهان جو رب واحد حاضر ڪاف ڪاف ضمير واحد حاضر خاص تنهنجو رب هي هي رب ته سڀني جو رب آ پر هتي ته معاملو عجيب آ. هتي معاملو عجيب آ، ٻين جو به رب آ، پر ٻيا گهرندا آهن ته ڏيندو آ، هن محبوب کي اڻ گهريو ڏيندو آ. ٻيا چاهيندا آهن، هن کي چاهيو ويندو آ. ٻيا رب جي رضا ڳوليندا آهن، رب هن محبوب جي رضا ڳوليندو آ. فرق آهي يا نه؟ فرق آهي يا نه؟ ٻيا محب هن هي محبوب، ٻيا منتظر هن هي منتظر، ٻيا انتظار ڪندا آهن، هن جو انتظار ڪيو ويندو آ. ٻيا روئندا آهن، تڙپندا آهن ته رب ارني انظر اليک، مولا مکڙي جو ديدار ڪراء، حڪم ملندو آ لن تراني، تون نه ڏسي سگهندين، پر هن محبوب کي اڻ گهريا ديدار ملندا آهن. ترمذي ۾ حديث ۾ اچي ٿي، ترمذي شريف جي حديث آ، منهنجي آقا منهنجا سهڻا نبي منهنجا پيارا. من ٺار تون آهين نوري نبي نروار تون منهنجا سهڻا نبي منهنجا پيارا نبي. من ٺار تون آهين نوري نبي نروار تون منهنجا سهڻا نبي. حڪم آ تو وٽ ڪن فيڪون جو علم آ تو وٽ ڪان يڪون جو. ها ها حڪم اهڙو آ جو آڱر هلائين ته چنڊ چيرجي پوي. ها سج کي سج تي حڪم هلائين ته لٿل سج واپس وري پوي. ها وڻن کي اشارو ڏين ته پنڌرا ڪري هلي اچي. پٿرن کي اشارو ڏين ته پاڻي تان تري اچي. جانورن کي اشارو ڏين ته قدمن تي اچي ڪرن. ها حڪم ته اهڙو حڪم. ها پر جي علم ته اهڙو علم جو ڪان ما يڪون جو علم رب ڏئي ڇڏيس. ها جيڪو ٿيو يا جيڪو ٿيندو هر شيء جو علم حبيب کي رب. ها ترمذي شريف جي حديث پئي ٻڌايم، منهنجو سهڻو حبيب فجر جي نماز تي دير سان آيو. فجر جي نماز تي، فجر جي نماز تي حبيب. چريو آهيان چريو. هائي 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 هائي. سبحان الله. سنن ترمذي جي حديث آ، منهنجي سهڻي حبيب فجر نماز تي جيڪو ٽيم هو ان کان دير سان آيو. هائي هائي. دير سان جو آيا، نماز فجر جي پڙهايون، فجر پڙهائي فارغ ٿيا، صحابه ڏي رخ انور ڪيائون، فرمايائون، فرمايائون صحابيو! جي قبلا! اسان جا ابو امڙ تو تان قربان. سائين فرمايو توهان مون کان پڇو ڇو نٿا ته مان دير سان ڇو آيس؟ جنهن ٽيم تي ايندو آهيان ان کان دير سان اڄ ڇو آيس؟ پڇو نه مون کان، پڇو ته ڇو دير سان؟ قبلا ٻڌايو سهڻا، ٻڌايو ڇو دير سان آيو؟ سائين فرمايو ته اڄ رات جو اٿيس، نماز پڙهيم، جنهن جيتري نماز منهنجي مقدر ۾ هئي نماز پڙهيم، پوء ائين ويٺو هجان، فاذا انا بربي، اوچتو مان پنهنجي رب جو جلوو ڏٺو. ڇو سبحان الله ڪونه چئي؟ ها ها رايت ربي، رايت ربي في احسن صورت، مان پنهنجي رب کي زور سهڻي صورت ۾ ڏٺو. سبحان الله ڏاڍا چئو سبحان الله. واه واه منهنجا آقا تنهنجي پاڪ اکين جو شان جن اکين سان خلق کي ڏسين ٿو انهن اکين سان خالق کي به ڏسين ٿو جنهن اکين سان جنهن اکين سان غلامن کي ڏسندو هين انهن اکين سان محبوب رب کي به جنهن اکين سان مديني واري در تي آيل غلامن کي ڏسندو هين، انهي اکين سان لاڙڪاڻي ۾ ذوالفقار باغ واري عاشقن کي به. سبحان الله. هائي هائي. سرڪار فرمائن ٿا ته پوء الله تعالي مون کي فرمايو ته يا محمد قلت لبيڪ يا رب. رب فرمايو ته اي منهنجا محبوب، اي محبوب، مون چيو منهنجا پروردگار مان حاضر آهيان. رب فرمايو ته محبوب ٻڌاء، هي ملأ الاعليٰ وارا فرشتا ڪهڙي ڳالهه ۾ بحث ٿا ڪن پيا؟ پٽ، ملأ الاعليٰ ستين آسمان کان مٿي عرش معليٰ وٽ فرشتن جي جماعت آ، اهي پاڻ ۾ هڪ ٻئي ۾ گفتگو پيا ڪن، تکو تکو هڪ ٻئي ۾ ڏاڍا ڏاڍيا وڏي سڏ ڳالهائن پيا. رب ٿو فرمائي، محبوب اهي ڪهڙيون ڳالهيون ٿا ڪن؟ سمجهو ٿا؟ ڪونه ٿا سمجهو؟ ڏاڍا چئو سبحان الله. مون چيو، منهنجا مولا مون کي خبر ناهي. مون کي خبر ناهي ته ڪهڙي ڳالهه ۾ بحث ٿا ڪيو. وري رب فرمايو، محبوب! جي منهنجا رب! ملأ الاعليٰ وارا فرشتا ڪهڙي ڳالهه ۾ بحث ٿا ڪن؟ مون چيو، منهنجا رب! مون کي خبر ناهي ڪهڙي ڳالهه ۾ بحث ٿا ڪن. سائين فرمائن ٿا ته مون کي منهنجي رب پنهنجي قريب ڪيو. مون کي منهنجي رب پنهنجي قريب ڪيو. ايترو قريب ڪيائين، لاڙڪاڻي وارا توجه فرمائجو، توجه فرمائجو، حديث جا لفظ آهن، فوضع يده بين ڪتفي. بلا تشبيه بلا مثال، الله بي مثال ذات آ، تشبيه تمثيل نه ٿو ڏيان سمجهائڻ جي لاء. پٽ تون اٿي بيهه، ٻچا تون اٿي بيهه، توهان پاڻ ۾ ڀاڪر پايو. هٿ ڪٿي آهن هنن جا؟ هنن جا هٿ ڪٿي آهن؟ ڪٿي هٿ آهن؟ جي ڪونه ٿا ڏسو ڇا؟ هٿ ڪٿي آهن؟ هٿ ڪٿي آهن؟ ويهو، ويهو. هٿ پٺي تي آهن. هٿ ڪٿي آهن؟ پٺي تي آهن. هٿ ڪٿي آهن؟ سائين فرمائن ٿا، فوضع يده بين ڪتفي، الله تعاليٰ پنهنجي قرب جا قدرت وارا هٿ منهنجي پٺيء تي رکيا. اڳتي هاڻ مان نه ٿو چوان، تون پاڻ سمجهه ته ڪيئن مليا هوندا. سائين فرمائن ٿا، فوضع يده بين ڪتفي فوجدت برد انامله بين ثديي، پوء الله جي آڱرين جي خنڪي مون پنهنجي سيني ۾ محسوس ڪئي. ها، الله جو هٿ آهي انهي جي شان مطابق، تنهنجي منهنجي هٿ جهڙو نه آهي. جيڪا شيء تنهنجي ذهن ۾ اچي الله ان کان وراء الوراء آهي. بلا تشبيه بلا مثال، الله جي ذات جا هٿ انهي جي شان مطابق. سبحان الذي بيده ملڪوت ڪل شيء، الله جي هٿن ۾ آ هر شيء جي حڪومت، رب جي هٿن ۾ آ، هٿ اٿس نه. تبارڪ الذي بيده الملڪ، برڪت واري آ اها ذات جنهن جي هٿ ۾ آ ملڪ. يد الله فوق ايديهم، الله جو هٿ آهي. حضور فرمائن ٿا، الله پنهنجو هٿ منهنجي پٺاڙن تي رکيو، ان جي ٿڌاڻ مون پنهنجي سيني ۾ محسوس ڪئي. پوء سرڪار ٿا فرمائن، فعلمت فعلمت ما في السماوات وما في الارض، آسمانن ۾ زمينن ۾ ڇا ٿو ٿئي، ڇا ٿي رهيو آ، ڇا ٿيندو، هر شيء جو علم مون کي اچي ويو. وفي روايت وفي. يا رسول الله حق چاڙهيو آ. سرڪار ته ٻي روايت ۾ اچي ٿو، منهنجي آقا فرمايو، فعلمت ما ڪان وما يڪون، جيڪو ٿي چڪو، جيڪو قيامت تائين يا بعد ۾ ٿيڻو آ، هر شيء جو علم مون کي ملي ويو. اڙي جڏهن علم ملي ويو ته پوء ڪيئن ٿو چئين ته نبي کي غيب جو علم ڪونه هو؟ ها؟ رب علم ڏئي ڇڏيس، اهڙو علم ڏنئيس جو ڪان ما يڪون جو علم. علم تو وٽ ڪان يڪون جو، حڪم تو وٽ ڪن فيڪون جو، مولاء ڪل مختار تون آهين، نوري نبي نروار تون منهنجا سهڻا نبي منهنجا من ٺار تون آهين، نوري نبي نروار تون منهنجا سهڻا نبي منهنجا پيارا نبي. ٿڪجي پيا آهيو مان سمجهان ٿو. ها پر عشق محبوب جي ۾ ديوانو ٿي وڃ، اهڙو ديوانو ٿي وڃ جو ٿڪ جي پرواهه ئي نه. چريو آهيان چريو آهيان چريو آهيان چريو محبت ۾ چريو آهيان ڪيو آ مان. مست محبوب ڪيو آ مست محبوب غريبت ۾ کيو آ شرڪ بدعت سندي فتويٰ ۽ ملا ته ڇا ٿي پيو. ڪون لڳي آ ڪون لڳي آ توهان جو فتويٰ ها فتويٰ ڪون لڳي آ لڳي آ نه ها. مرچ به مهانگا ٿي ويا، لوڻ به مهانگو ٿي ويو، تيل تماڪ به مهانگو ٿي ويو پر شرڪ جي فتويٰ سستي ٿي وئي. ٻي هر شيء ڏينهون ڏينهن مهانگي، شرڪ جي فتويٰ ڏينهون ڏينهن سستي. پر هي چريا مڙڻ وارا آهن ڇا؟ شرڪ بدعت سندي فتويٰ ۽ ملا ته ڇا ٿي پيو انهي فتويٰ سبب ڪڏهين نه ورڻو نا وريو آهيان چريو آهيان چريو آهيان چريو آهيان چريو آهيان محبت ۾ چريو آهيان چريو آهيان چريو آهيان محبت ۾ چريو آهيان. نه ڪو آ خوف خواريء جو نه مهڻن ۽ ملامت جو. سبحان الله سبحان الله. نه ڪو آ خوف خواريء جو نه مهڻن ۽ ملامت جو. فقط راضي رهي مدني. فقط راضي رهي عربي، فقط راضي رهي ڍولڻ جنهن قد ۾ ڪريو آهيان، فقط راضي رهي ڍولڻ جنهن قد ۾ ڪريو آهيان، چريو آهيان، چريو آهيان، محبت ۾ چريو آهيان. ماڻهو چوندا يار هي ڇا؟ هي ڪهڙو تقرير، هي ڪهڙي واعظ نصيحت، سڄي خلق کي چريائي ٻڌي لڳائي ڇڏيو اٿئي. ها ننڍا وڏا سڀ پيا چون چريو چريو. اهڙو چريائپ کان خدا پناهه ڏي. هي ڪهڙو طريقو آهي جو چريو آهيان چريو آهيان. پر ٻڌ. هاء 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 پر ٻڌو ٻڌو ٻڌو. چريو آهيان چريو آهيان تي اچو ته حديث پڙهون ته ان غزل تي ٺپو حديث جو لڳي ويو. منهنجي آقا فرمايو، منهنجي مدني تاجدار فرمايو، لا يڪمل ايمان المرء حتي يقال انه مجنون تيسيتائين توهان جو ايمان مڪمل نه ٿيندو جيسين ماڻهن جي نظرن ۾ چريا نه ليکيا وڃو. چريو آهيان چريو آهيان چريو آهيان چريو آهيان محبت ۾ چريو آهيان. چريو آهيان محبت ۾ چريو بس خوف خواري. نه ڪو آ خوف خواريء جو، نه مهڻن ۽ ملامت جو. اهي دريا ڪانن جا، طلب ۾ سڀ تريو آهيان. جڏهن دل جو سودو ٿي وڃي، ها جڏهن دل جو سودو. دل محبوب سان ملي وڃي او دلڙي ڏنم جا توکي سائين دلڙي ڏنم جا توکي واپس ورڻ جي ناهي دلڙي واپس ورڻ جي ناهي سر جو ڪيوم سودو حاجت ڪڇڻ جي ناهي دلڙي ڏنم جا توکي. سبحان الله. تو سوين دنيا ۾ سهڻا بيحد حسن وارا پر توسان مجال ڪنهن کي توسان مجال ڪنهن کي صف ۾ بيهڻ جي ناهي. ٻڌي موت منهنجي جو مٺڙا، جلدي ورڻ سندي ڪج. هاء هاء. اٿي مهتا منهنجي جو مٺڙو، جلدي ورڻ سندي ڪج. توريء ٻئي کي موڪل، منهنجي معاشري لٽڻ جي ناهي. توريء ٻئي کي موڪل، منهنجي لاشي لٽڻ جي ناهي. سر جو ڪيو مون سودو، حاجت ڪڇڻ جي ناهي. دلڙي ڏنم جو توکي. او خطڙو لکيم جو توڏي، سور ڏسندو سمورو. توهان کي اڳي شايد مون ڳالهه ٻڌائي هئي يا نه؟ ها، اهو جنهن خط لکيو هو حبيبن ڏي، جي ڪونه ڪئي. الله اڪبر، حاجي پيو وڃي مديني تي. هڪڙو ويچارڙو ٻهراڙي جو گوڏڙي ٻڌل هجيس، پيرڙا اگهاڙا، اچي حاجي صاحب سان مليو. حاجي صاحب ڪاڏي ٿو وڃين؟ چي وڃان ٿو مديني. ڪاڏي ٿو وڃين؟ چي وڃان ٿو. ڪاڏي ٿو وڃين؟ چي ادا جي مديني ٿو وڃين ته پوء ضرور مديني واري سائين سان ملندين، جيڪو منهنجو نبي آ ان سان ملاقات ٿيندئي. چي ها ادا وڃان ٿو محبوب ڏي. چي پوء مان خط ڏيان ٿو، منهنجو خط کڻي وڃ منهنجي سهڻي حبيب کي ڏج. پر ادا حاجي صاحب عرض آ ته ڏس نه حضور گهڻن ڪمن وارا هوندا، سفر هن، جنگيون هن، جهاد هن، ڪم ڪار هن، منهنجو خط يار رلائي نه ڇڏجانء، منهنجو خط منهنجي محبوب جي هٿ ۾ ڏجانء، ٻئي کي نه ڏجانء متان منهنجو خط رلي نه وڃي. هائي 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 هن سائين. او ٻهراڙي جو ماڻهو ويچارو ويو خط لکوايائين. خط ڇا لکيائين؟ بخدمت جناب حضرت محمد رسول الله صلي الله عليه وسلم سائين مان تنهنجو ادنيٰ امتي آهيان، قبلا مان ڏاڍي تڪليف ۾ آهيان، مون کي هيء مشڪل آ، هيء ضرورت، هيء حاجت آ، سهڻا توکان سوا ٻيو ڪير منهنجو ڪونهي. قبلا ڏاڍي تڪليف ۾ آهيان، ڪلمو به تنهنجو پڙهان ۽ ڏکن ۾ هجان سهڻا تون نه هوندين ٻيو ڪير مدد ڪندو؟ قبلا منهنجي خط کي پوڙهي اڻ ٻڌو نه ڪري ڇڏجانء، منهنجي خدا را مدد ڪجانء. پوء پنهنجو هيٺون نالو ايڊريس لکي خط ويڙهي ان حاجي صاحب کي ڏنو. حاجي صاحب خطڙو کڻي ويو مديني شريف. ڪنهن عالم کان پڇيائين ته هاڻي هي خط ته هن درويش ڏنو آهي، هي ڪاڏي ڪيان؟ هن چيو ته جالي مبارڪ جيڪا آهي نه، ان جالي مان اندر. هاڻي ته جالي تي به پهريدار بيٺا آهن، چوڌاري پهريدار بيٺا آهن. ويجهو ئي نٿا اچن. پر عاشق سوٽا به جهلن ٿا پر چمي ڏئي ٿا وٺن. سو هن اهو خط مبارڪ، خط جالي مبارڪ جي اندر اماڻي ڇڏيو. حاجي صاحب جڏهن موٽي آيو، ماڻهو ملڻ آيا ته اهو ٻهراڙي جو ماڻهو به اچي مليس. پڇائين اڳ واٽ سڀني کان اچي مليو. ادا حاجي صاحب تنهنجي وڏي مهرباني، تنهنجي وڏي مهرباني جو تو ڏٺو نه خود محبوب کي هٿون هٿ ڏنئي، ڪم منهنجا سڀ ٿي ويا. منهنجا سڀ ڪم ٿي ويا. چي ڀلا ڪيئن ٿي ويا؟ چيائين ته جڏهن تون پوتي اوڏهين خط ڏنئي، مان رات جو هڪڙي رات خواب ۾ ستو پيو هيان ته دلبر نبي جو ديدار ٿيو. سائين فرمائن پيا ته تنهنجو خط اسان تائين پهتو آ، ٻڌاء ڪهڙي تڪليف اٿئي، سڀ اڄ تنهنجا ڏک لاهيون ٿا وڃون. هاء هاء. اي مٺا جي پنهل راضي ٿي پوي ته ٻنهي جهانن جا ڏک ئي لهي وڃن. حبيب راضي ٿي وڃن ته ٻيڙا ئي، پر محبوب راضي ڪيئن ٿيندا جڏهن عمل صالح ڪندين. جڏهن چوندين الله هو. هاء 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 هاء. مان ٿو چوان ته ڪي حديثون به پڙهان، ڪجهه قرآن جون آيتون به پڙهان، متان سڀاڻي چوندا ته ڀيندا رڳي سني اهي بيت پڙهي ويا قرآن ڏانهن ئي ڪونه ٿو اچي. پر هي اسان وارا بيت جيڪي هن، سي به انهن ڀوتارن کي تيرن ۽ تلوارن کان وڌيڪ. ڪيئن ريجهايان توکي ڪيئن پرچايان ڪيئن ريجهايان توکي ڏس ڪو ڏانء ڏس ڪو ڏانء ڪيئن ريجهايان توکي موتيء مومن او پاڪن موذي بس تون راڻو جيئن ٿي موذي ماٿيء مومن او پاڪن موذي بس تون راڻو جيئن ٿي راضي. جامي جوڙايان ڪنر سرڙو نمايا جامي جوڙايان ڪنر دس ڪو داوان دس ڪو داوان مسجد نبوي لڳي پئي آ منهنجي آقا جي دربار قائم آ. حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا، علي تون منهنجو مان تنهنجو، علي تون مون مان مان تو مان. حضرت علي وجد ۾ اچي ويو، مسجد نبوي ۾ جذبي ۾ اچي ويو. اڄ ٿا چون ته هي جذبو ڇا جو، هي چريو ٿا سڏيو ڇا جو. اڙي هيڏي آ، هي عاشقن کي مولا علي جي سنت نصيب ٿي. ڇو ته ڇو ته اسان جو رهبر عشق منجهان چو علي علي محبت مان چو علي علي سائين ڪندو سڀ ڀلي ڀلي عشق منجهان چو علي علي عشق منجهان چو علي علي. نعرو حيدري نعرو حيدري عشق منجهان چو علي علي عشق منجهان چو علي علي اسان جو مولا آهي علي اسان جو مولا آهي. انهي منهنجي شعر تي هڪڙي مولوي اعتراض ڪيو. تون هيڏي ڇا ٿو ڏسين مون ڏي ڏسين. مولوي اعتراض ڪيو. ميان چاند شرڪ کان به حدون ٽپائي ڇڏيون. هاڻي علي مولا آهي. جي ته مولا ته الله هو نه. پوء منهنجو وڏو مشرڪ ته تون ئي. منهنجو مان، مان هڪڙي عليء کي مولا سڏيو آ، تنهنجا ته هزارين مولانا آهن. اوهان چوندا آهن، هي مولانا ديڳڙو خان، هي مولانا رانڀٽ خان، ائين نه؟ هي مولانا، مولانا، نا جمع متڪلم جو ضمير آهي، معنيٰ اسان جو مولا، مولانا معنيٰ اسان جو، اسان جو مولا. هاڻي تون پنهنجي ٽڪي جي ملا کي، ڪافر ملا کي مولانا سڏين تون مشرڪ نه ٿين، اسان حيدر ڪرار کي مولا سڏيو مشرڪ ٿي وياسين. پر نه نه اسان پنهنجي نبي جي قول تي عمل ڪندا آهيون. منهنجي آقا جي حديث آ جنهن کي روايت ڪرڻ وارا حضور جا 30 صحابي آهن. 30 صحابي راوي هن، جنهن حديث کي روايت ڪرڻ وارو حضرت سيدنا ابو هريرو آ، جنهن روايت جو راوي حضرت جابر آ، جنهن حديث جو راوي حضرت سعيد آ، انهي حديث ۾ منهنجي آقا فرمايو، من ڪنت مولاه فعلي مولاه، جنهن جو مولا مان محمد ڪريم آ، ان جو مولا علي آ. ان جو مولا، ان جو مولا. او سني، سني تون به ٽڪجي چئو، تون دل کولي چئو، ڇا؟ علي اسان جو مولا آهي، علي اسان.